الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. اللهم صل وسلم وبارك وأنعم على عبدك ورسولك محمد وعلى آله وأصحابه ومن سار على نهجه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، الله تبارك وتعالى حمد سنة شكر أدي كلام نبي الصلوات والسلام لفهم أدي دعاء كرم فهم من الله أقول من أنك سولهم ببغيشة إبومي اجتماع کا توفیق دویتی کلام الشکر ہے لبيت أخون بركات تري حج ما تري قالون من بيولني أضحى عيدك وفلا تغنية يا إيه تري شريعة ثابت سنة تكبرك نميهم هيدون تري عملكم شريعة قبول كرة دلوكرة باور كانت تقولون من غير ميدو as goes ومنداني مؤمن مسلم أميهم عبدوس كمبودوان جه أمي ويشنن جه أمي سمادوان جه كما كي باميهم الدين ما بيجوا إسلام دين سوبكي أقول من اللي بفعوا هنگا بجهما وفلا هيتو فينيكا مكي لما الدين إيمان كما من عقيدة متويلك أقول من مجتمع اللي بفعوا أمن أمان كما وفا فاغدي كما كي لما الدين إيمان كما إسلام كا أقول من أمين ليا كفرا شركا ضلالتك عندك نوات أي بيروي كما نامان كعلون من عملي قطن تجربة نكري كس علون من قدومة فينا نبر كم بايج بسورة هوان وبايا إكماكو كفرا شركا أولوري غلني إبوت كانو إبامي هونجي نباع عرب بودو إمامي هونجي تريغا كفرا شركا نبا عمل توغ السبب إمي هونجي تريغا قلنا كمبرو ما هيدتي كما هيتامي كي أغن من التصور كري ورب بس ما بدوش دراسة كو بدا علوم في نوامي هونن كنجي الله سبحانه وتعالى أقول من وجه نعمة إني أقول من إسلامك قطع إسلام دين متي أقول من فنكرو يكمس إفدا إيمان كما إسلام كما بمجتمع إيجا بليكش إيمان كما نوتا ضعيف إسلام كما كأيكو كمس أقول من كفر شركة ضلالة لا ولا بدو يكمس إيش نعمة ورب نموس إيجوس إبن ألغون من كمبودوان جه كمين إيه ألغون من إيمان كما إسلام كما قدر نكرمه إيه كشيء كمباور سوبكي ألغون من قدرين على بودتيوم النجيل تكا إمي هنا إيمان كما قدر إسلام كما قدر نكرمه ني إمي هنا كفر شرك ضلالة عنديريكا إيه مينا هون إمي هنا دكتير إمي من الدين أقول من إمي بودا ركعات ريوان جهني سوليون के बगीचा गालगोन में किए भी वरम मैं मती मेरे बाब तक इल्मी वरक गिना वाह तक कुरान सुन्नत इल्म वरंगे बस तक एक तेरे गालगोन में उगन फवा बाबेंगे दुनिया आखिरत के बाद जवेरी कंपेनुम वा मीहा सलामत रक्कात री कंपेनुम वा मीहा अल्लाह के फकीर ते कुरान में नबिया के सुन्नत गदा अला हिफात जहेन कुरान सुन्नत अल्लाह रसूल ऐकम इंसानुन्ना दुनिया के उफला हिंगा मजहूं आखिरत के बाद जवेरी कंगे से हम ही कलमा का की
كيرت القرآن سنة جمعوجا ولي بركات خيرات جواك على من كم سورك كيما فيهم هذه ما النبي عليه الصلاة والسلام قال يفعل فوق زمان تكن ذاك ربا فوا بين ركض جواك على من ويتو ديا سولين بغيتشا بفلا وفشافواني أي بدعيا خرافات جواك الموضوع ما النبي صلى الله عليه وسلم قال لهم إن حديث تناول من كيوافني هالنموس مراجعة كرم ذكر هندا آكر مهم مكمل عرباض ابن سارية رضي الله عنه رواك ربا مشهور حديثه وعظنا رسول الله صلى الله عليه وسلم موعظة بليغة ذرفت منها العيون وجلت منها القلوب ما النبي عليه الصلاة والسلام عنده ورم أثروا كذا وعض نصيحة الدرس الدنفية وعض نصيحة كأنها موعظة مودع وعض نصيحة ينساس وني ديه وني هي كروني الوداع كيمولي هن ما النبي عليه الصلاة والسلام إما فوق وصية كربا فدان وعض نصيحة أثروا كذا كم هي تكبروا كم وني لو تكم كرونا فودي جديه أرباب من ساري رضي الله عنه يدعوني ها أثروا قد وعض نصيحتي وعض نصيحة النمو النبي عليه الصلاة والسلام قال الصحاب بيكم جماعة لأنه الله رسوله كأنها موعظة مودع كليك فان الوداع يدعو وني توي إفادة وعض نصيحتك أوصنا هذه وصيتك كرباش حديث كرباني عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين من بعدي تيباميهم لازم كراشي قدر حفاظ تاشي لازم واشي الله غفتا تمن رسولايا فوق أننا خلفاء الراشدون سنة عضوا عليها بالنواجز إيجا حفاظ تاشي كل داتو ها قدين حفاظ تاشي دونو كلاش إنه من يعيش منكم فسيرى اختلافا كثيرا هني تيباميون قتري بي صحابي تيباميون قتري تمن كلي فانا فوق ديرتي بين ميهم دكيني ورقنا اختلاف تكا دبسون تكا تفاتو تكا إياكم ومحدثات الأمور كلمة ركات الواشة درب الواشة آكن تتكن درب ركات الواشة فإن كل محدثة بدعة يعني آكم بكمك بدعة وكل بدعة ضلالكم بآكمك فرد بك الله أكبر هذا بيت أخوه ما النبي عليه الصلاة والسلام مغسية بلغة إكليك فان قرآن إكليك فان ذكرها خلفاء الراشدون أصحاب بيكدونge إس بيفلونge ذكرها كذا لا يفهم مو وصية كره أدي آكن تقول دروه اللي بركات الريتك مو وصية كره سوبك أي فرد مجمع أي بابا مجمع أي وقت مجمع ما النبي عليه الصلاة والسلام ببصفه حديث كره بيقطع إكليك فانge أصحاب بيكدون دكي بدأ إبتو ميومتو إم فرتما فعلوا بدعة كي علي رضي الله عنه خلافة كليك فانو زمان وفعلوا بدعة كمغا علم ورين لك دفاني أي خوارج بدعة دين الله رسولا دسكت دبيغوتا انغنا دبيغوتا أصحاب بيكالون خلفاء الراشدون عمل كوري بيغوتا بودوكو ಎವ್ವರೆ ಹಾರುಕೋ ಎವ್ವರೆ ಹಿಲಕೋ ಹದ್ದು ಫಾಣಾಳಾದ ಹರ್ಕಶ ಆ ವಿಷ್ಣುಂತಕ್ಕೆ ಅಲ್ಲಾಹ ಮೆದುಗ ರಸೂಲ ಮೆದುಗ ಕೀರ್ತ ಕುರ್ಆನ ಮೆದುಗ ಮಿಮಾ ದೀನ ಮೆದುಗ ಎಬಾಮಿಹು ಆಬಿದು ಎಕೆನೈ ಮುಸ್ಲಿಮು
حق كانوا دا شروي همتك خلافة كافركم مؤمنون مچا مسلمون مچا شروي دليل تكا خلافة وصول تكا خلافة حكم جهم هم ياركوغا أنا بدعة فم بجدية رافضين بدعة شيعان بدعة علي رضي الله عنه أهل بيتهم نمغا هدفانا على دي علي غفانا غلقن قرني فاطمة غفانا حسن حسين مي ما بيبي قدم الله فيما هم إلهم تكيك درجة كده تيجي ترى ورقنا بيفلون أقول من فنان ميدوجي شيئا علي رضي الله عنه خلافة نمي حسن غفان معاوية غفان بيت يفا إسلام يوم من علوم إبابة اختلاف فهم علوم إبابة إيه فهم عليك سيدنا فساد أجتريك حسين رضي الله عنه شهيد ومفوقة دين دنيا فاروي رافضين جمي بدوا إما فارو كم بدو قتك باقي دينه باقي ملته باقي أصولتك ما بيقول إسلام دينه كده نسبكم كنيدي أميدو أقول منه مفنني إيه كودي تنتن ديه محرم غا رسول الله صلى الله عليه وسلم کی سنت کی رو دهیفم ما بگم سنة بگم دوه ای موسى عليه السلام فرعون کی كمان نجات من الله كذلك فعل ده من نصر دوه ادوه كذلك فعل رو دهیف بين المسلمون رو دهیف بامبار اكمكو شيئا دنيا کے کنکول تو فننی مولنگے ہن دنيا کے بابی اي ديه محرم کی حسین رضی اللہ عنہ شہید ہوئی دوس اہم ابامیہم اکلیگ فانو گے نام اہل بیتوں گے ناموگا دنیا کے کی کنکول تو ہوگا حسین کے فانا مدد گوما حسین کے فانو گے نام فلوگا سبیل فی سبیل اللہ کے بدل کا سبیل حسین کے نام کو صدقہ کرما اکلیگ فانو گاریوں نوت اہل بیتوں گاریوں مدد واگ گوما نرکا متی قرباتو دنیوما اکلیگ فانو شہیدوں کے ہتا ماگا گاگا تڑا ہدوں ویدا گاگا وڑیالا لے اوہروں کے دوہیں کے دائمی ادی میزمانو گا اے بیدویں اترو خرافات بدچے اے شیعان دیری اڑے تنداغا خاصا کا مڈل ایسٹ کا عربی اسلامی سرحد ہوگا ایران ہوگا بغداد عراق ہوگا یمن ہوگا میتنتر ہوگا شیعان نائکو گا حسین ہوگا فان ہوگا شہید ہوگا ہتام ہے گا شیعان نائکو گا نصورا مسبابی نوان فرحان صلیب آئیکو گا بدویا خرافاتا شرکا کفرو إن عيدا جتشبي ما يفعلتا توحيدا إيشي كارنوان سنة إيشي كارنوان إي أقول من نفنا كودي كنتان تانكو إسرائيل إيران حملة دينيما إيه رد فعلوغا انتقام جواب دينو مانگيري إيران کے رأيتو مغمچنكو محلتال قرني نهام جنگولے دیدہ گوننی لبیک یا حسین لبیک اللہم لبیک یا غرمک اللہ میں اجابت دیکھم امامی ہوں گے اجابت دیکھم مڑیں گے ہندی مالک لبیک یا حسین حسین مفان انا للہ و انا الیہ راجعون می اسرائیل اندی کولا ہنگرام قرآن تیبی اوگن میں گے ورنگینا مسلموں ہی کورا مسلم لیڈر ہوں گے مسلم گاؤں ایران بارا پاورفل بارو گدا نیوکلیر پاوے نیوکلیر پاوے کا بھی آگون لکم فائدہ تو ہوتی اسرائیل ایران تفاوت وانتو مفد حالنی عقیدہ گتی بینا ہندکو انا للہ و انا الیہ راجعون بدو یا خرافہ انتہائی بڑکم مدنی میادو اسرائیل گنیا میری کمون غازہ یا فلسطینو کے مسلمون کے منچا تاریخ دعا پش دیکھیں انو تسجیل کفا نوا مروگے بوڑو گینا گونا
ලා ඉන්සානි අනියා වෙරිකම මියදු අලුගුන් මෙන් දෙකෙම මිදනි ඒගේ නතිජාගේ ගොතු බයි මුස්ලිමු වරග්ගින ගෛරු මුස්ලිමු මිමෑ දීනා මෙදුගේ හේලුන් තෙරිගේ හෝදා බලම් ෆෂාෆ බයි මුස්ලිමුන් නාගුන් මිදෙන්නේවි ෆලස්තීනුගේ කදියාග බයි මුස්ලිමුන් කම් කොඩවනි බයි මුස්ලිමුගේ කම සීරියස් වනි ගින මුස්ලිමුන් නකි මියදු සකාෆතෙක් ගොත ඉවෙන්ට් එක ගොත පාටි කුරා ගොත හුරිහාකම කුරා යා ෆලස්තීනුගේ හග්ගුග නුවත ගාසාගේ හග්ගුග පාටියෙන් අලගොන් මෙ බාව මෙජ්ජි අනුවත එව්වුමෙග්ග මජාකෝ නුවත වර ෆෝරි ගදකෝ කුද ගදකෝ කුරෙවෙඤ්ඤා කර එව්වුන්ත ගොත වෙජ්ජියා ඕකේ වරක්ගින මෙහු බෑවෙරි එකමගො එව්වුන් නිම්මාදාව ගොස් ಫ್ರೀ ಪಲೆಸ್ಟೈನ್ ನಿಕ್ಕುರಿ ಗಲಿಯಫ ಕೊಕಾಕೋಲಾ ಬೋನ್ ತಿಬೆನಿ ನೀವು ಹೊರಗಿನ ಮುಸ್ಲಿಮ್ಗೆ ಹಾಲತೆ ಅನೆಕ್ಕೊಳು ಅವಗೊಂಡೆಂಗೆ ಮುಸ್ಲಿಮ್ ಅಹುನ್ನ ಉಖ್ತುಂಗೆ ಗೋಚಾ ಗೆದೊರ ಟೆಂಟು ಏ ಬ್ಯಾ ನಿಮಿದಿಯಾ ಮ್ಯಾರು ಟೆಂಟು ತಕ ಬುಂಗಳ ಗತುಲು ಆಮು ಹಿಂಗ ಮುಂದಾಯರು ಬೊಡುಯಿದುಗೆ ಉಫಾ ಆಯರು ಅವಗೊಂಡೆನಿ ಕಿತ ಮೀಹುಂತೋ ಹಂದಾಮ ಹುರಿ ಗಾಜಾಗ ಮತಿ ಫಲಸ್ತೀನುಗೆ ಮತಿ ಅವಗಡಕ ಹಿಯನ್ ನುವೆ ಅವಗೊಂಡೆಂಗೆ ಗಿನ ಮೀಹುಂ ಗಿನ ಜುವಾನು ಎವ್ವಂತಕ ನುಕುನ್ನ ನುವತ ಎ ಫೋರಿಗ ಬೈ ಫಾರ್ ಬೈ ಇವೆಂಟ್ ತಗೋ ಬ್ಯಾಗಲು ಗಿನ ಜುವಾನು ನೆ ಹಂದಾ ಮುರಿನೆ ಅವನ ದಿವಿಹಿಂ ನಿಕಿಯ ಎ ಹಂದಾ ಮುರಿ ನಮಕ ಅವಗೊಂಡ್ ಮೆನ್ ನಕರೆ ಅವಗೊಂಡ್ ಮೆಂಗೆ ಮಿ ಕುರಾಹ ಉಫಲಾ ಮಜದ ಫೋರಿಯಾ ಸಕರಾತ್ ನುಚೆಹೆ ಅವಗೊಂಡ್ಗೆ ವಮೀರ್ ಗಬೂದೆನ್ ನುಕುರೆ ತೀಗೆದರೆ ಎವ್ವೆಸ್ ಬೇಫುಳೆಗ್ಗೆ ಹುರಿಹಾ ದರಿನ್ ಗತುಲುಕೊ ಅಮಿದರಿನ್ ಎಕ್ಕೊ ಗತುಲುಕೊ ಗೇತೆರೆ ಬೋಲಗ್ಗೆ ವಟ್ಟಾದ ಎತಂ ಫುಲಾದ ಮಗುಮತಿ ವೆಫ ಎಹಾದು ಬುಹುಟ್ಟ ಬುಡುಯಿದು ಆಸಿಮು ಮೆಸಮ ಏಕಂ ಹಂದಾನ ತೇನಬಾ ಅವಗೊಂಡ್ ಮೆಂಗೆ ಬೆರ್ದುಮ್ಮಾರಿ ತಾಳ ಫಿಲಿಗೆ ಉಫದು ಬೇಗಂ ಹಂದಾನ ತೇನಬಾ ಅವಗೊಂಡ್ಗೆ ಸುವಾದ ನೋ ಅವಗೊಂಡ್ ಮೆಂಗೆ ದರಿಯೆಗ್ಗೆ ಕುಡಬೆಂಗಿನ ಬಿಂದಾಗಿನ ದಿಯಸು ಇದು ಫಾಲ್ಗೊಂಡೆಂಗೆ ಹಂದಾನು ಫಿದಾಗೆಂದಾನೆ ಕುಚ್ಚ ಅವಳೆದೆ ವೇನ್ ಬೊಡುಕಮ එකමකෝ ಅವನಿಗೆ ಮುಸ್ಲಿಂ ಉಮ್ಮತುಗೆ ಎಂ ಹರಂ ಫುಳು ಮಿಫದ ಹಾಲತುಗೆ ದೀರು ಅವಗೊಂಡೆ ನೆತ್ ಎಹಾ ಬೊಡುಕ ಹಂದಾನ එකಮಕෝ ಅಲ್ಹಮ್ದುಲಿಲ್ಲಾಹ್ ಕೊಮ್ಮೆ ನುರಕ್ಕಲಕ ಗೆಲ್ಲುಮೆಗೆ ಅಣೆಕೊಳಗ ಮ್ಯಾಗ ಅಲ್ಲಾಹು ಮಿಯುಮ್ಮತಕುಂ ಬಿಸ್ ಬರಕಾತ್ ಖೈರಾತ್ ಲವ್ವಾನ್ ಫಲಸ್ತೀನುಗೆ ಮುಸ್ಲಿಮುಂಗೆ ಕೆತ್ತೆರಿ ಕಮಾ ಎಬಾಮೀಹುಂ Allah subhanahu wa ta'ala wakil kurma ehuriha halateka mima dimmatiga sabitunge natijage gotu miyadu western duniyega ghayra muslimunge terega islam deena helun terwaminge adadugina qur'ana sunnatuge kochekkan kirte qur'an goti kochekkan me nabiy muhammad sallallahu alaihi wasallam genesdevi kochekkan bala mihum waragine islam deen warabbar fitre munda kami कबूल करंजे हकीकते अदिकिए वेस्टर्न दुनिये गमी मैं दीनुगे असरो फितुरे दे पारु कमु मिहारो खवारिजुंगे अनिकावेस आ बोले फळागे हेदे तंफेनेमा खवारिजुन की एई इन्न फुरत मफाळु ए बिदु है कि फरन मुरक्कात है बिदु है मी इस्लामी उम्मतुगे जिहाद में इस्लामी उम्मत के कुरियरों में इस्लामी उम्मत के कुरिहा हेवे के मग बंद कुराज दीनु के नामुगा मुस्लिमों के कन्ये नु इस्लाम दीन निकमते बदना हुआ कुरिहा कमें के जिम्मा खवारिज जो गबदो इस नगान जमानी फिकुरत नुकुंडनी आ नन्नमुगा अल कायदा के नमुगा नोता आईसिस के नमुगा नोता कुम्मेविस कीनी नंतंग अदिविस अन्नाड बैवर नंतंग अन्नाड मैं नबी अलैहि सल्लल्लाहु अलैहि वसल्लम खवारिज नबी इंतजार करेवी मी इस्लामी उम्मतुगा ए खवारिजुगे फिकुर एक्को नीतिगे नुदाने कमा එත්තනකුම් බෝ හිල්ලාගාම ඒ බෝ කෙඩේන අනික් කොලකුම් අනිත්තාකුම් හිල්ලාලා නනික්කාවෙස් ඒති කෙඩේන කෙඩේරකුම් සෙහෙන්තාකුම් නකුන්නා එහෙම මේ වෙස්ටර්න් ගෞමුතෝ ඉස්ලාම් දීන් ෆෙතුරේද මාරුකම ඉස්ලාම් දීනා මෙදුග නෆරතු ෆෙද්දු මට්ටක
ಯಹೂದಿಂಗೆ ಬಾರುತ ಮಸಕೆ ಕುರೆ ಸಿಡ್ರಿಯಾತುಗೆ ಫಾಳುಗ ಎಗುತುಂ ಅಳಗೊಂಡ್ಮೆನ್ನ ಫೆನ್ನಂಗೆ ಬೋರಿ ಮಿ ಖವಾರಿಜುಗೆ ಹುರಿಯಾ ಹರಕಾತೆಗ್ಗ ಶಿಯಾಂಗೆ ಹುರಿಯಾ ಹರಕಾತೆಗ್ಗ ಫಹತುಗ ಸೂಫಿಂಗೆ ಹುರಿಯಾ ಹರಕಾತೆಗ್ಗ ಫಹತುಗ ಇಸ್ಲಾಂ ದೀನುಗೆ ನಮುಗ ನೋತ ದೀನುಗೆ ತೆರೆಗೆ ಉಫಂಬೆ ಫಮೀರ ಬೋಡೆತಿ ಹುರಿಯಾ ಬಿದುಐಂಗೆ ಫಹತುಗ ಕಾಫರುಂಗೆ ಅಂಗೆ ಬೋಯಿಕ ಎಮೀಹುನ್ನ ಇಸ್ಲಾಂ ದೀನ ಗೆಲ್ಲುಂ ದಿನುಮಲ್ಲಿವೆ ಫುರ್ಸತ್ ವೈ ಎಮೀಹುನ್ನ ಟಕ ಒಳುಯಿಫಾ ಉನ್ನ ಕುಡದೊರೆ ನೋ ಬೊಡುದೊರೆ ನೀ ಬಿದುಆಗೆ ದೊರಕಿ ಎಮ್ಮೆ ಖವಾರಿಜುನ್ನ ಎಮೀಹುಂ ಹತಿಯಾರುದನಿ ಖವಾರಿಜುಂ ಎಮೀಹುಂ ಮುಫದ್ದನಿ ಖವಾರಿಜುಂಗೆ ಎಮಿ ಬೊಡು ಇಸ್ಲಾಮಿ ನಮುಗ ಇನ್ನ ಸೂರೈಕ ಲಿಬಾಯಂಪೆ ಎಮೀಹುಂ ಲವ್ವನಿ ಎಫ್ಫಹುಗ ಇಸ್ಲಾಂ ದೀನುಗೆ ನಮುಗ ಮೀಹುಂ ಬಿರುಗಡೆ ಕಂಬೊಡುವೆ ನಫರತು ಆಕಾದ ಅಣಿಯಾವರೆ ಹರಕಾತ ಹಿಂಗಳು ತಂತಂ ಒವ್ವಾಲ ಬ್ಯಾವಂ ಮೀಸ್ತಂ ಗತುದುಕೊಲ್ಲ ಖವಾರಿಜುಗೆ ಫುರ್ಸತು ಹೋದಾದಿನಿ ಹೆಮ್ಮಿಮ ಮಿಯದು ಡ್ರಾಮಾ ಗೊತ್ತ ಮುರಿಯಾ ಇಸ್ಲಾಂ ದೀನುಗೆ ಅದೂಮು ಅಬದುಸ್ ಇಸ್ಲಾಂ ದೀನ ಗೆಲ್ಲು ಮೆದ್ದೆ ವೆಜ್ಜಿಯ ಎ ಡ್ರಾಮಾ ಕುಳೆ ಏಕಂ ಕೊಫ್ಫ ಮೀಹು ಇಸ್ಲಾಂ ದೀನ ಅತ್ತಾದು ಮಸ್ಸಕ್ಕೆ ಕೊ ಹೆಮ್ಮೆ ನಬಿ ಅಲೈಹಿ ಸಲಾತು ವಸ್ಸಲಾಂ ಬಿದುವೆ ನೆಮ್ಮೆ ಬೋಡು ಹಾವಡು ಇಂದಾರದೆ ವಿತಿಕುದಿ ತಿಬೇಫಳು ವಿಷ್ಣವ ಮೆ ನಬಿ ಅಲೈಹಿ ಸಲಾತು ವಸ್ಸಲಾಂ ಗೆ ಖುತ್ಬಾ الإمام نووي رحمه الله ورا مهم حديث له جن وافع من النبي عليه الصلاة والسلام خطبة الضوائر إكلم فان قصته بيتك أقول من دن ورا لوبي ورا أوجات مرماتي هنيتم بيكله إكملكم أصحاب بيكل نسيف القرآن من النبي عليه الصلاة والسلام خطبة الضوء من برن أرا وداعن النوايا إحمرت عيناه إكلم فان قدوف ورهمه واشتد غضبه إكلم فان قمون فلون كوفا من سورة فني صفة كوفا يودع النوايا فلتا لو فلو رهمه فان وعلى صوته إكلم فان أدفل غضبه كأنه منذر جيش صبحكم ومساكم ಹಿಂದುರುಗ ಹಮಲಾಯಂಗಣ್ಣೆ ಹವೀರುಗ ಹಮಲಾಯಂಗಣ್ಣೆ ಯಹಾ ನುರಕ್ಕ ಬಿರುವರಿ ಹಾಲತಿಗ್ಗ ಹೊರಗೆ ಕನ್ನಹು ಮುಂದಿರು ಜೈಶ್ ಲಷ್ಕರಕ ಇಂಜಾರು ದೇ ಫದಾಗೆ ಕಲೆಗೆ ಫಾಣು ಖುತುಬಾ ದೆ ಮಾಡು ಈ ಖುತುಬಾಗೆ ಕಲೆಗೆ ಫಾಣು ಆದವಗೆ ವಿದಾಳುವ ಖುತುಬತುಲ್ ಹಾಜಾ ಕೀಕೆ ವಿದಾಳುವ ಅಮ್ಮಾ ಬಾದ್ ಇನ್ನ ಅಸ್ದಕಲ್ ಹದೀಸ್ ಕಿತಾಬುಲ್ಲಾಹ್ إمت هدو بسولك يا الله بكلام فري وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن هو جنبا مجك هدايتك محمد صلى الله عليه وسلم هدايتك وشر الأمور محدثاتها مدينة نسبة ما إم نبان كما كي فاف كرد عم فافا جواها كأنه فافا كي نركع إنش جوسة ورب بدتي ورب بيروه نبأ فافا تجيبه بري كما كو حديث قرآن شر الأمور إما نبأ كما كي محدثاتها مدينة مملتك مأمتك مدينك المفيد كنتك فإن كل محدثة بدعة أقوم كما كي بدعك وكل بدعة ضلالة كم بدعك ضلالتك مغفرة دمك وكل ضلالة في النار كم مغفرة دمك نارك كعبواك إن علم البدع دينك آكم دين النسبة واكم كفي نما رسول الله صلى الله عليه وسلم هداية خلافة الصحابة كم هداية خلافة قرآن سنة دليل تك خلافة دينك علم فدا كم كم ميستكون فن مغا ريتك مغاويس نو تيجا باي فادا وريك مغاويس أي فرد مك أي نرك مغدا هم يبيدوا يا خرافات ركعات اللي دور الواجب فافت ما فدا بيدوا عاجي مسبيك بعتك فافتو بتريغا دينو بيروا درجه فاف دينو بيرو نوا درجه فاف بيدوا عاجي تريغا دينو بيروا درجه بيدوا بين بيرو نوا درجه بيد فاغا عاجي تريغا بودت فاف كودي فاف هون فدا بيدوا عاجي تريغا بودت بيدوا كودي بيدوا بس كم بيدوا كيف فافاي لكن كم فافي كي بيدو عنه
Hindi mabituaga nurakkatir kama biruenikam mahabuda Rasulullah sallallahu alaihi wasallam inzar kurebe sabaki bitu averiya ena mulin alam kamen hadage dina battani yenko varan nurakkatir kama Allah subhanahu wa ta'ala sharun kurabba kama Rasulullah sallallahu alaihi wasallam sharun kurabba kama hadaf Allah Rasulullah nisbat kurun ki ha bodu fafet man Allah wahi kuram أم لهم شركاء شرعوا لهم من الدين ما لم يأذن به الله إذا أميهن شريك تكفنيه الله فيها إكلام شرعوا نكرم باغم إكلام يزنن ودفن دينك كالدت تكفن هم علم وربدار وني بدوين أنا إيجادكم هدف ميهكو كيرت رسول صلى الله عليه وسلم دك دو بوامي نون يكلم فرق عداوة تريكي ehni ena ekalege fana tuhumatu ekurani ekalege fana midin furihama no kodde ekalege fana midin gohuriha kame kiye no devai biduaga varan murakka daraje nei dinuga alag faddagan biduaga alag mattar ki dinuga ekam khandade faybe misal kan namat roda istighfar dhikr adhkar खंडाड़ी फगुरी कंतन त एकम कुरनी बिदई मगु सुन्नता एगोत कन्नु कबा एगोत की मिसाल का रमजान मोंगे रोद अल्लाह सुब्हानहु व तआला शरो करे भी फर्द करे मैं अल्लाह कुत्तम वाम वेगे अल्लाह फर्द नु करे रमजान मोंगे रोद फी वाह रोद है बाय को हम रोद एक के नबी अलैहि सल्लतु वसल्लम सुन्ना रोद हिप्पे भी होम बुरासफती මියකුවස් එව්වර එයා එෆද නුවත එව්වර මොළ දුව හෙක්කම කඩේලිගෙන් එහෙන් දුව හෙල්ලාසින් කරන සුන්න රෝදෙන් හිෆ රසූලුල්ලාහි සල්ලල්ලාහු අලයිහි වසල්ලම් දුආ කුර්මා දික්ර් කුරවුමා මිකකම් ආමුක දස්කො දේවර ෆසීහ මගකු එකම එකලේගේ ෆාන නුකුරබ්බා ගොතක එකලේ ෆාන නුකුරබ්බා ඉස්ලූබකුම් බයිකු zikr කුරඤ්ඤා شرو كرم بكاميدا كامين تركرم يمكن إضافي بدعة إيش نركاتك مين بس بيدو بس فافه ور مانو باوانه عم فافه ور عم حرام كدك ور كيف بعدين بعدين ور بدعة فواني بيدو فافه كراميها وكن كراميها رابو ميها نعوذ بالله سني كراميها نوتا غيبة بنا ميها نوتا هم بس فافه كراميها يعني إنجي فافه كم يكورني ور غوس كم يكورني إيه نبيشنا كم نبيشنا كتو enu visnana komme misirakum tauba enu visnana komme misirakum e musibatun salama ehme mene tauba ge dorodu hoif ekam bidu veriya ilmori vidaloni bidu aga norakkadir kame bidu veriya tauba muge fursate ne saubaki bidu veriya bidu hadani bidu aga bayroni bidu kurani Allah respect rasul respect dinu ke kame gotu not Allah subhanahu wa ta'ala kuttam waamege eniyatu gan en kinegen tawba man en hukame kama kuri kame kinegen tawba man Allah subhanahu wa ta'ala ene diri hutta ene hakku teduma gudakwa ine dakwa rangodu befenige ene sunnata ngemburi as gen nungotaka ene tawba nowe no to wakiwaki ene kura bidwata ka hada bidwata ha rakkatek emi malobeti akun algon menge iman karakkatir kurumattaka algon menge darin nattaka algon annonge jeevita kattaka algon men jehe mimadi mavego islam deena qadar kuram midinuge qadar kuram midina makom hita midina ihtiram kuram midinuge wajibutaka sunnataka midinuge haddutaka hududutaka midinuge shariyatan ihtiram kuram e bolama kemungan algon menge nafsam bes ehmi hunna kurave kandatakavs Allah alaya Allah detere gawa kandatavs adi muamalat tawgas ilahi amur furtaka ma nabiyya bis sunnati ihtiram Quran as sunnatu ge gada ala hifatta algon menche video ya khurafatu ge mangut dukura ungeni daskura khawarijunge harukashi fikura meunge takfir ge lubakam rakkatirima hama ifada Shia Rafidinge
mi nube olwaluma doga makara hilatun salamma emi honnaki Ali gifana Fatima gifana Hasan Hussein radiyallahu anhum adi men nabiy sallallahu alaihi wasallam kaliman galibet nek do bi wa bainum ei yahudi ibn saba yahudi ufid fikre mi din funda dembege ehem begin shia gabude nukure men nabiy sallallahu alaihi wasallam ge amma chan ima be baytu hippawa ekane gifanu ge ariuga uluga ekane gifanu be tazkiya dilwa sorge ufawer khabar dembi ashab be kador nemi gabude nukure emi dekeni Rasul sallallahu alaihi ashab be kan murtad wi kan emi qabul nukure emi guruan kivis kivte Qur'an oti furiha mai kamaka emi qabul Qur'ani guruan oti unichik emi qabul nukure mima dinu ge aqida take bay kan kan emi kuri nawes hame fada algon minje sufi mu'tazili jahmi mihin goskiana kamenne bawaru khurafat takabidu ataku duru hedi barakatiruma mima dinu gafat sabit Qur'an ungeni dasko Allah subhanahu wa ta'ala du'a ko algon minna libi fami wa wagutu ke benu hegutu ga hifu الله تبارك وتعالى أقول منا هداية الكواشي أقول منا مما دين فقه نسيب كرباشي قرآن السنة ومن دسكم إيجا ثابت ويتم توفيق دباج بيدو خرافات الله سبحانه وتعالى ورد وردنتكم سلام بركاتكم توفيق دباج من الله أقول من إمنا هداية توفيق دبا فافو سوا معاف كرباش سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين. السلام عليكم ورحمة الله وبركاته.